يعني مش بالخمير الزبي. طلعت اليوم عندنا خلاص قالوا تحضيرة تو خادمين عندنا 3 شهور. طلعت باش نخلص قال لك ما فماش فلوس. ايه الزب، الحكومة تاع الزبي واش قاعدة تعمل هذه؟ في مجلس تأسيسي، في مجلس تأسيسي، في الديمقراطية، في الحرية، في زبور امهم القحبة، في شدوا الحكم، في تنعملوكم باش نعرسوكم باش نقدوا ليكم. هانا نيكو في الشراب، انا تنيكنا الزبي يا ودي تنيكنا. نحبوا نعرسوا، نحبوا نخدموا، اعطونا الفلوس الزبي، اعطونا الفلوس. نكتولها امها البلاد. واحد تناك. انا الوضع الامني والوضع الزبي والوضع زكمكم القحبه، وهاو politique وهاي حكاية وهاو الشعامبي وهاو راس الزبي، وانتم تكذبوا على زبوبنا وما فما حتى شيء ونيكم، ولا فما ارهاب ولا فما الزبي. انتم هم الارهاب وانتم هم اللي نكتون. جبتوا لنا الجرب، جبتوا لنا الحكايك، جبتوا لنا الفيضانات، جبتوا لنا زكمكم الهم نتاع الثلج. نعم زكمكم وزكم امكم القحبه. قال حكومه، حكومة زبي، حكومة زبي. يودي فيقوا على رواحكم، نيكو ثورة أخرى، نيكو لها أمة. تو الراسك نجيك مع بهيم، نجيك مع كريتة، نجيك على زكم أمكم القحبة الزبي. اه نمك اه شومك، تنكنا لا عرسنا لا خدمنا لا ترسمنا لا رزبي. ها وتيل وتيل عند زكم 20 سنة يبلوا فيها، انت نخدموه انت الزبي، انت فم شيء وما فما حتى شيء. انا قاعدين نيكو هنا، تنيك فينا البطاله، تنيك فينا الميزيريا، او باش يدخل عزبوبنا عاد شتي نيكنا بالثلج والرعد ويرزبي واحنا قاعدين منيكين. قلنا جاء بن علي نتاع الزبي مشي على روحه، هاي جت حكومة وبالزبي وباهيه وكذا. اليوم خذيت الفلفل، كيلو بطاطا وكيلو فلفل، قال لي زبي 4300. الزبي قلت ود عمي، قلت اخي ماخذ دجاجه، ماخذ كيلو لحم، ما انا كيلو اللحم قداش؟ وين الفلوس؟ فلوس ما فماش فلوس، الفلوس ما فماش. من الاخر انا نقول لكم يا جماعة النهضه، يعطيكم الصحه، شابو عليك، برجولية يعطيكم الصحه، لعبتونا لعبه القط والفار. كان يقعدوا فيكم على الدبابة زكا، يحطوا فيكم في صرامكم، ينيكلكم بن علي في زكم امكم القحبه واحد واحد. تو وليتوا لزبوبنا ولاد قحاب وشديتوا الكرسي وقلتوا احنا الكل واحنا الزبي واحنا كذا، حطيتوه لنا نحن من التالي قعدنا منيكين للاسفل السافلين. تعرفوا كيفاش؟ ينعل بوكم وبوز زكمكم ونعل زبور ام الثورة نتاع الزبي. وامريكا موافقتكم في البرنامج نتاعكم الانتخابي ورا الزبي وكذا، وفرنسا وبريطانيا باش تمشي معاكم في الجو والهاب والزبي وخمسة وخميس وتركحكم في الحكم. 2020 2021 يجوا ينيكوكم قاعدة عسكرية في جندوبه ولا في الكيف ولا في راس الزبي، ينيكوا المغرب العربي، ينيكوا له اللمة نتاع زكمو القحب. وقت الوقت هذاك يا وقاعد bac plus 3 قاعد ينيك، قاعد مع الزبي يسرح بالهوش والزبي، ما عندنا حد شيء. هاني الهم هاو الزبي، كان الطبيعة، كان الجبل، كان الغابة، كان راس الزبي، فما حتى شيء ما تبدلوا حتى شيء. نعم زكمكم القحبة، راهو كي يسبلكم امكم القحبة كالعنقور ولا العنقور ولا شي عيطولو. انا مع الحزب نتاعو ونيكم، وكان يعمل حزب يا العنقور ولص النبي محمد، كان تعمل حزب ندخل معاك وندخل معاك ونجيك ونقول لك يرحم والديك ونزيد نرشحك رئيس جمهورية. ينعل زبور امهم اللي يحكموا هنا، ينعل بوهم وبوبوهم. كمل السيجارة وتنيكت فيا. من عالم نتاع الزبي، من عالم ومن عالم. جت الثورة ربحنا الحرية وقاعدين للشر. كيلو اللحم 26,000، الدجاج المنيك الناتن ولا ب 12,000، الخبزة باش يزيدوا فيها، الدخان زادوا فيه، مالف ناخذ فيها هذه ب 4000 فرنك الزبي، ضرب قداه اليوم خذيتها 8000. هاو نيك الشراب، هاو نيك زكم الشراب، باش نيك الشراب خير من نيك كوردة ولا نحرق روحي نمشي لا من دنيتي لا من الاخرة لا من زبي، نمشي للاسفل السافلين. نعزكمكم القحب، الله لا يربحكم، الله لا يفرحكم، الله لا يمتعكم لا في الدنيا ولا. ونزيد نعطيكم message اخر، الوزير من وزراء نتاع بن علي خير من زكمكم انتم 81 وزير، كلكم تكذبوا، كلكم كيرا الزبي. نعل بوكم وبو بوكم وبو مخير في واحد واحد زكمكم القحبه، الله لا يثمركم. نقول لك حاجة يا المرزوقي، يا على ساعدك في المسكوكه لا حنا لا دربوك، يا على ساعدك في المسكوكه لا حنا لا دربوك. الله لا يربحك، الله لا يفرحك، نعم بو زكمك القحبه. راشد الغنوشي نتاع زبي قالنا باش نوعدكم بربع نسيه، وين بلا ربع نسيه؟ ما فهم شيء. وباش نعرس للشباب وباش نقدموكم وباش نعاونوكم كذا، ما ربحنا شيء. مجلس تاسيسي قاعدين فيه 20 سنة، برو نايك الكل، روحوا نيكمكم القحبه. قدرة الله تونس باش ننفي زكمها، باش نخرج من تونس ما عادش نرجع لزبورمها نهائيا، نيكم ولا عاد نرجع لها. نمشي لتشاد، نمشي للكونغو، نمشي لرومانيا، نحرق، نمشي لاسرائيل، نعيش وللبلاد نتاع الزب. هلا زكمكم قحب. ولا وضع الزب فماش فلوس. وزير كان في عهد الزين ينكفي 3 ملايين، تو وزير ينكفي 7 ملايين، رئيس دولة ينكفي 30 مليون. زادوا للجيش، زادوا للأمن، زادوا للزبي، زادوا للتعليم، زادوا للصحة. الزبي أعطونا حتى 120 لخ، أعطونا حتى 120 دينار لخرة chômage. يا زبي جوني 3 خطايا نتاع مترو. أنا الزبي تونس ما نعرفش زكم هالقحبة. أنا منين جت الزبي أنا ذي؟ مشيت مرة تنكت أنا في الخطايا. نعم زكمكم القحبة وزكمك وزير النقل وزبوا رم الاستثمار والعموم اللي تعملوا في الزكمة والزبي وكذا وال politique اللي عاملين، نعم بوكم وبول مخير في زكمكم. العالم نتاع الزبي ما نيكم سخنت، انا سخنت زبي، خليني نحي لهم زكم الفيست. نعم زكمكم القحبة، تو هلا زكم امكم. العالم كي الزبي لميت وارتاح واحد. 2014 ان شاء الله مشوم على زكمكم، 2014 ان شاء الله مشوم على زكمكم، يعني يجيبوا الفيضانات ويجيكم اعصار ينيككم اللمة نتاع امكم القحبه. ما عادش ولا كيلو الفلفل تاخذوه ب20,000، تتناك على قاعدة. اش يحب يقول بالله يفهمني؟ اللي ينيك في مليون وزوز ملايين ياخذ الخبزة كيف الزوالي منيك بطال. اللي يخلص في 17 مليون يمشي يشري كيلو اللحم ب26,000، ويمشي يشري باجيت ولا خبزه ولا شنو زب ما يفوتش 200 فرنك، ياخذها ب 200. يعني كيما الزوالي كيما المتوسط كيما الغني يشري الخبزة كيف كيف. الضوء كان في عهد بن علي زكم والقحبه يجينا 7000 فرنك، ال minimum يجينا 13,000. تو الزبي يجي الضوء اقل شيء 27 45 دينار، 36,000، 50,000. قالوا باش نكملوا الميزانية، كملوا الميزانية. الله لا يفرح زكمكم، ينعل بوكم وبوبوكم. نزيد نعاود نشرب. هاو الشراب، هاو الشراب. نيكو يا شباب تونس، انزلوا على الشراب، انزلوا على الزتله، انزلوا على الخارطة. انا حتى الخارطة انزلوا اخرتو. انت نعرسوا من الزبي باش نعرسوا، فماش عرس. خاتم ذهب قبل كان ب120، تو ولا خاتم ذهب 280 دينار من راس زبي. اشرب صاحبي، اشرب اخوي، اشرب اخوي، اشرب. انت محروق اكثر من راس زبي. منين الوضع نتاع الزبي؟ منين؟ بلا جاه ربي يفسروا لي منين الوضع. هذا وضع، هذا وضع، هذه حياة، هذه حياة. نعزكمكم القحبة وزبورمكم. الله وضع نتاع الزبي، ما الله وضع. برو نيكمكم القحبة، نيكو ثورة أخرى، نيكو أمها، نيكو ثورة، نيكو ثورة مع العرقوب، نيكو ثورة زكمها القحبة، نيكو ثورة، نيكو ثورة، نيكمكم القحبة. راكدين كركين على عظمك الدجاج زكمكم القحبة. نيكو ثورة، نيكو أمها. وزارة التشغيل رجعوا زكمها، بدلوا زكمها، بدلوها، رجعوها وزارة القحب، وزارة البطالة، وزارة النياكة، وزارة العبيد، حطوها وزارة الثورة، وزارة الشهداء، بدلوا زكمها. نندبها من نيكوردا نطيش روحي في الواد، نيكمكم القحبة، نعبوكم وبوزكمكم القحبة. ها هو للمرزوقي وللعريض والراشد الغنوشي وزكمكم الكل، ومحمد اسمه ذاك اللي كان فاكر الحكومة الانتقالية نتاع بعد الباجي قايد السبسي ولا قبل بعد زعما تيرجع الزين وخايف منك القحبه، كلكم كي راس الزبي. نعل بوكم وبوسكم، نعل بوكم وبوسكم. فكم على الزبي الكل، بروا نمشوا نيكم ممكم القحبه. ها باش نحرقوا نيكم ما نكون حارق من تونس. الى عاد خارج اعطيني الكاس خلينا نشرب، خلينا نبرد قلبي. اعطيني الكاس. ايه نمك، اه نمك، اي زبي، اي زبي. وانت نعرسو بزبي باش نعرسو. وروني كمكم القحبة، فكوا على راس زب زبي. واحد اثنين ما عادش ينجم لا يعيش، لا ينجم يعرس، لا ينجم يخدم. جاه ربي يحنوا على زبوب، دبرونا خدم، اعملونا الاستثمار. عاونوا زبوبنا، راهي تجي علينا عاصفة، تجي علينا الثلج اللي كنا لمنا نتاع عمرنا كي 2012. هكاو برونيكمكم القحبة الكل، بمجلس التأسيسي، بالحزب الديمقراطي، بالحزب الشيوعي، بالحزب زكمكم، برونيكم أمكم الكل. وأنا قاعدين احنا بطالة ويدكم في راس زبي القحبة، الكلاب منيكين نتاع الزبي، والله منيكين، صدقوني منيكين منيكين منيكين، وحسب الله ونعم الوكيل فيك. هاي يبعدوا الزبي خلاص، بجاه ربي يبعدونا، بجاه ربي يبعدوا زبوبنا. وما عادش في التلفزة تحكوا على السياسة، نيكمكم القحبة، ما عادش في التلفزة تحكوا على السياسة، نيكوا الكراسي، نيكولها أم، ما عادش في التلفزة. ما جيبونا القحب، حتى الكارتي في جندوبة سكروا، في باجة سكروا، في الكيف سكروا، تنيك مكتب حركة النهضة أنا، تنيك راشد الغنوشي، فين باش نيك الزبي؟ نخرطوها، عيش على الخرطة، ويدها في الزبي، نيك الصابون، يا ودي فدينا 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 فدينا، بجاه ربي فدينا، الزبي. رانا فدينا، رانا تعبنا، رانا تعبنا، نقاسوا من الشر ومن الهم ومن زكم امكم القحبة، جبتولنا الجرب والحكاك والفيضانات والميزيريا والهم نتاع هم زكمكم القحبة. هاي يبعدوني هكا هو، بجاه ربي يبعدوني، هاي يبعد على قص على راس زبي، قص على نمي، قص ما عادش صور زبي، صور الغابة، صور المناخ غادي، صور زكمهم القحبة.